اغروال پروپرائٹر ریاض انجا محمد اجاز او بندہ یو کھڑ کھلو میں آئیو پیلا تو جتا رزاق دراج آوینہ میں کئی شایحاں مغروریاں دا ایک ذہن چواج آوین دائے او دھکا جتن حیات زوال مرن دائے ہر کم چواج آوین دائے اوے جھلیوئی چاٹ تا بندیاں اگا وسن تا چاج آمین دائے بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی ملک پیٹی اشرف صاحب ملک عمران صاحب انگنتر بیت سوار عباس بچو صاحب دیو ظلم دائی علی جناب بہت شکریہ پیٹی اشرف صاحب ملک عمران صاحب بہت سلام دائی شکریہ جی گھڑا وکھی تو جو پہ آئے اوہ ستا مزاک کیتا اوہ ڈھولا سچی تیرو پہ آئے آنجی فرمائشی ٹپا گلی ہنیری وات کھلیاں ظلفان میری گل نہ اکوڑی
مضبوط نہ ہووے باتھا فوٹو سامنے میز تے دھر بیٹھے تائیں پیرونیاں میرے جھولے